واجہ دگہ سوال ہے، سوال اش کہ اسلام ءِ اولی جو است شہید کے بوتا؟ جی، اسلام ءِ اولی شہید کہ اے جنیں آدمانی واسطہ ایک بلاہیں اعزاز ہے۔ امت محمدی ءِ جنیں آدمانی واسطہ جی۔ کہ اسلام ءِ اولی منوک اے اسلامی شریعت ءِ یک جنیں آدمے کہ آئی نام بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا ہیں۔ جی۔ اور اے اسلام ءِ اولی شہید کہ آئی اسلام ءِ عقیدہ توحید واسطہ وتی جان قربان کو، پشتا نہ ہٹت، آ ہم یک جنیں آدمے کہ آئی نام سمیہ رضی اللہ تعالی عنہا ہیں کہ جی۔ حضرت عماری ماتیں اور حضرت یاسری لوگی ہیں۔ جی۔ سمجھے نا؟ ہاں۔ کہ اے وقت پت و مرد و مات و چک مسلمان بوتاں تو ابو جہل و کافراں مکہ ءِ توکا بس تکلیف داتاں۔ جی۔ گرمیں ریکان سرا و گرمیں، سمجھے نا، داغ داتاں، تکلیف داتاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتے کہ خاندان دی تکلیف توکائیں فرمانتے، "صبرا آل یاسر ان موعدکم الجنہ"، کہ صبر بکنے اے آل یاسر، یعنی آل یاسر حضرت عمار تو آئی لوگی سمیہ، جی۔ شمے جاگہ ٹکانہ ہیں۔ جی۔ شمے جنت شمے ٹکانہ ہیں۔ ٹکانہ ہیں، جی۔ جنت شمے، ان موعدکم الجنہ، کہ جی۔ اللہ گوں شما وعدہ کتا جنت ہے اور شمے ٹکانہ جنت ہیں، سمجھے نا؟ تو اے بی بی سمیہ، ابو جہل، سمجھے نا، دو ٹکرا کت، چہ جسم ءَ ہشتری، چوشاں لہتے روایتاں تو کہ یک پادی یک ہشتری ءَ بست، یک پادی یک ہشتری ءَ، یک ہشتری دیم اینگر کت، یک اینگو، بی بی توکا یعنی مکمل تل بو، سمجھے نا؟ یعنی کجام ظلم؟ کافر انگا ہمیں ظلمان کنگا آیاں۔ جی۔ جرم ہمشیں کہ آپشی لا الہ الا اللہ۔ دگہ ہچ جرمے نہ بوتا۔ لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ مرچی مارا مسلماناں کافر ہو ہمیں واسطہ اصل جنگا ہیں۔ جنگ بنیاد آئی ہمشیں کہ تو پرچا یک اللہ ہی مننے اور تو پرچا اسلامی قانون مننے، وگرنہ مارا دگہ وغیرہ نیست انگو۔ جی۔ اور ہر تاریخ تو بچارے کہ انچو ظلم کافر کنگا ہیں، بلے مسلمان مرچی باندا لہتے انچو احساس کمتری توکا ہیں کہ آہانا کافرانی ہچ وڑیں ظلم و ناجائز نظرا نہیں آئے گا ہیں۔ جی ہو۔ اب بس آہانی ہما ظاہری چیزا گندگا ہیں کہ آہاں سمجھنا دنیاوی اعتبارا وشحال وغیرہ ہمشاں، یہ اللہ دوستاں نا، اللہ فرعون ہم مال و دولت داتگت۔ جی۔ بلے مستریں کافر ظالم، اللہ تعالی فرمانی کہ سمجھنا ان الکافرون هم الظالمون۔ اصل ظالم آ کافراں۔ سمجھے نا؟ اور آ ظلم کہ آ دورا بگر تا روچ مروچیا، آ ظلم و ناجائزے کہ کافر کنگایا مسلمان ہچبر نہ کتا۔ ما نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرتا بچاریں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کافر جیلی کتگ تاں، بلے یک کافریا جیل توکا یک شہماتی ہم نہ جتے۔ فرمائیتی آہانا خوراک بوارین، آہانی عزت احترام بکنے، بلکہ بدر میدان تمام قیدی اللہ نبی صلی اللہ علیہ وسلم یلہ داتا۔ کو اخلاق ءَ پیش ات، سمجھے نا؟ ثمامہ نامیں یمامہ ءِ گورنر، سمجھے نا، گرفتار بوتگ ات، جنگی قیدی ءَ گرفتار بوتگ ات، صحابہ آورتگ ات، نبی و مسجد ستوناں گوں بستگ ات، نبی کریم صلی اللہ علیہ وسلم ات، فرمائنتے کہ تئی چی حال ہیں ثمامہ، تئی حال چی ہیں؟ فرمائنتے منا گرفتار کتگ، بستہ، پدا کائے منا جست کن، منی حال چی ہیں؟ یعنی گوں ترندیں آوازا، سمجھے نا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ انظر الی وجہی، منی چماں پچ کن، منی کمو چکلا بچار۔ فرمائنتے، چتو گنتریں مردم کائنات ءَ نئیتا، چتو بدصورتیں مردم زدہ پر۔ حالانکہ صحابہ کرام حضرت ابوبکر، عمر، صحابہ در موجود ہیں، درست غصہ توکائیں کہ گوں پیغمبر وڑیں گستاخی کنگائیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم کندگائیں۔ آ گوشی، چتو گنتریں مردم من نئیتا، من ترا چاراں۔ تو اگہ منا کشے، منی قوم ترا بدلا کشی، تو ہرچی کت کنے بکن، من ترا چاراں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، چماں پچ کن، کمکی منی مدینہ ءَ بچار۔ ہاں۔ فرمائنتے، چی تئی شہرا چی گنتریں شہر من دہ جاگہ نئیتا، من تئی شہرا چاراں۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اشیا یلہ بدے اور اشیا گوں اعزاز ءَ برے مدینہ ءِ سرحد ءَ رخصت بکنے۔ جی۔ صحابہ حیران بوتاں، آ وت حیران بو کہ ما مرچی دنیا ءِ کجام کافر ءِ کرا گونی الفاظاں بادشاہ ءِ کرا پیش بیایاں یا یک عام سردار ءِ کرا منا کجام تکلیف انداں۔ جی۔ ادا کس نے، من گرفتاراں و شان دستایاں، منا بجائے شہماتے، لٹے، کٹے منا ہچ کنگا نہ، باوجود من گستاخی کنگا، انگا گوشی اشیا ٹوہیں مردمے، عزت داریں مردمے، علاقہ ءِ گورنر بوتا، اشیا با اعزاز برے مدینہ سرحدا، ہمے ٹیم با چماں پچ کن محمد صلی اللہ علیہ وسلم ءَ چاری اور آئی دل توکا ہما ضرب کفی اسلام ءِ روت انت چدا۔ جی۔ سمجھے نا؟ صحابہ برنت مدینہ حدودا چہ آئی ءَ گوں عزت و احترام ءَ رخصت کناں۔ پس صحابہ کو واپس باں پیداگاں، آہانی دمبا آہو پیداگ انگو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چارگائیں کہ آ کمکے بعد صحابہ اتکاں، صحابہ انگا رسول اللہ ما فلانی برتگ حدودا سر کتا، تن دیر نبو آ پدا وت پیداگیں۔ فرمانتی یا رسول اللہ، کائنات توکا تئی وڑیں لیڈر، تئی وڑیں مشفق انسان من ہچبر نہ دیتا۔ من زاناں کہ تئی دین حق ایں۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ اسلام ظلم نہ کن۔ اے مرچی کہ ظلم بوگا ایں، جیلیا بجان، تشدد بکن، تکلیف بدے، پہ زورے بمناریں، ڈرے بکن، وغیرہ بکن، اے کافری نظام ایں۔ اسلام اے چیز، اسلام اصلاح کن۔ حاکم سرا فرض ایں، ضروری ایں حکومت سرا کہ تو یکے گرفتار کتا، قیدی کتا، آئی اصلاح بکن، آئی مکش، جی۔ آئی بسمجھائیں تو پرچہ باغی ئے۔ ترا رد دیگ بوتا یا تو اے وڑ بوتگ ئے، ترا سمجھنا کشگ قابل نہ، آئی پدا شر بکن اور آئی راہ بدے، نہ کہ آئی ٹارچر بکن، آئی پدا دشمنی پیدا بکن، مرچی مئے ملکانی توکا ہمے وڑ بوگا ایں گو۔ جی ہاں۔ بجائے کہ شری ءَ گنتر خراب تر بوگا ایں گو۔ پمشک ما اسلام نی مئے کرا، ما اسلام نہ سمجھتا، ما وتی طاقت و غرور سرا کشیں پہ طاقت مسئلہ حل کنیں، قانون ہستیں کہ طاقت سرا ہچبر مسئلہ حل نہ بوتا۔ جی ہاں۔ طاقت مسئلہ حل نہ کن، طاقت تو استعمال کنے مزید مردم گڑبڑ بیتیں گو، بلکہ طاقت سمجھنا لوٹے اور طاقت تی برد و بار و تحمل و برداشت و معاف کنگ ءِ طاقت ترا بی، نون تو حالاتاں بہتر و شرتر کت کنے۔ جی ہاں۔ تو لہذا، گپ چی ات؟ حضرت سمیہ بارے۔ سمجھے نا، اسلام اولی شہید بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ جنیں آدمی۔ جی ہاں۔ اولی شہید اسلام کہ آئی قربانی دات، اے جنیں آدمی مسلمان۔ اے مرد آدم توکا اولی شہید کے بوتا؟ جی، یکے شہید اسلام اولی شہید، جی۔ درستاں چہ پیسر۔ جی۔ آ ہما جنیں آدمی بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ۔ جی۔ اور مردینانی توکا چاہیے چی بات۔ جی۔ سمجھے نا؟ حضرت حارث بن ابی ہالہ، سمجھے نا، ہما ہیں کہ آ شہید بو نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا۔ جی۔ مہربانی واجہ، جزاک اللہ۔ سلامت کن۔ بس مہربانی، انشاءاللہ دیمی ہفتہ شما ملاقات بیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔